اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اول کلمہ طیب۔ طیب معنی پاک۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ خبر شامل کرتے ہیں بلوچستان کے شہر تربت سے۔ یہ منظر کسی جنگ زدہ علاقے کا نہیں اور نہ ہی کسی جنگل یا پہاڑی علاقے کے مناظر ہیں، بلکہ یہ تربت کے شاہی توپ میں واقع لڑکیوں کے لیے تعمیر کیا گیا پرائمری اسکول ہے۔ اس اسکول کو نہ مین گیٹ ہے اور نہ ہی کلاس رومز کے دروازے اور کھڑکیاں ہیں۔ اسکول روزانہ گندگی کے ڈھیر میں تبدیل ہوتا جا رہا ہے۔ شاید یہ اسکول علاقہ نمائندگان کی نظر سے نہیں گزرا ہے کہ شہر کے آنگن میں ہوتے ہوئے بھی تمام تر سہولیات سے یکسر محروم ہے۔ استانیاں اور بچی روزانہ کھلے کمروں اور چار دیواری میں پھیلی گندگی کو صاف کرتے ہیں اور بعد میں تعلیم کے حصول کا سلسلہ شروع کرتے ہیں۔ اسکول کے مسائل کے بارے میں انہوں نے گدروشیا پوائنٹ سے بات چیت کرتے ہوئے کہا۔ ما باجی رضیہ چہ شاہی توپ حاجی نصیر محلہ اسکول ءَ چہ گپا ہاں۔ اے اسکول ءَ را 2 سال ما پچ کتا۔ اے اسکول ءِ توکا ہچ سہولت نیستیں۔ و اے اسکول ءِ توکا دو کمرہ 2014 بنتگاں اور اے اسکول ابتدا ءَ ما پک کتا۔ اے نزیک و گوراں اسکول ءِ جند نہ بوتا، سجیں گونڈو لوگانی توکا نشتگاں، وانگا نہ بوتگاں۔ 120 گونڈو ءَ چہ برز ما آورتا اے اسکول ءِ توکا نادینتا۔ اے اسکول ءِ توکا اے ٹیم کہ ما اے اسکول پچ کتا، اے اسکول ءِ کمپان ءِ نیم بستہ، نیم انگت روچ ءِ مرچیگا 2 سال ما اسکول پچ کتا، انگا اے کمپان ادوری میں مکمل نئیں۔ اور اے گونڈو آتکگاں اسکول ءِ توکا، اے اسکول ابتدا ءَ اچو پترگ نہ بوتگاں۔ ما 4-5 ہزار کلدار چہ وتی جیبا چہ داتا، اسکول روپائینتگاں، شودائینتگاں، شر کتگاں، اسکولانی دپ درو برابر کتگاں۔ بلے اسکولانی اسیر چیز درو ما وتی طرفا چہ زرتگاں۔ اے روچا اسکول ما پک کتا، حاضری درو ما چہ وتی طرفا چہ زرتگاں۔ ادا سرکار نیمگا چہ منا ہچ نہ رستا، داں کرسی، داں ٹیبل درو۔ گپور صاحب اتکا ادا مئے اسکولا، مئے اسکولا میڈم زی، میڈم جنت صاحب اتکا، میڈم مہوش اتکا، اے درو مئے اسکولا اتکگاں۔ آ گوشا شمئے گپا ما ہرچ جاگہ جنگاں۔ فوجی ہم مئے اسکولا، باز فوجی ہم اتکا مئے اسکولا دورہ کتا۔ و پروجیکٹ والا بھی مئے اسکولا اتکگاں، بلے مئے اسکولا انگائی ہچ کار نہ بوتا۔ سر، گونڈو باز تنگ آں، ما باز گونڈوانا مہر دیاں، گونڈوانا یہالا دلاسا دیاں، مرچی نہ باندا شمئے اسکولا سرکار بندی تیار کاں، یہالا ما گونڈو مئے دلاسا داشتگاں، ما یہالا گونڈوانا تسلی دیگا ہاں۔ و تننگا انگا ہچ وڑیں کار نے، مئے نو ایشاں انگا گونڈو گوشاں ما اے چیزانا برداشت کت کناں، بلے مئے گیٹا را بجا، میرا گیٹ مئے پنے، ما مزائیں جنکویں۔ تقریباً 16-17 سال گونڈوانی عمر ایں، باز گونڈو مئے کلاس ءِ توکا استیں اسکول ءَ گا کہ آ چار ءِ گونڈواں، و ادا پدا دیما روڈ ایں، پدا ما بلوچی مردم ایں، مئے واسطہ اے چیز مناسب نہ ہاں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔